تو زمستان ءِ بارہ ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اول سر حدیث ءَ ذکر کناں، عظیم حدیث ءَ، انچو کہ صحیح بخاری اور صحیح مسلم ہستیں۔ واجہ فرمائنت کہ اشتکت النار، آسا جہنم ءَ دوزہ ءَ اللہ ءِ کرا شکوہ کو، اللہ تعالی ءِ کرا گوشت کہ اے آس ءِ ترندی وجہ منی جند تکلیف ایں، تو اجازت بدے دم کشگ ءِ۔ تو اللہ رب العالمین ءَ فأذن له، اللہ تعالی اجازت دا دو دم بکشی۔ تو یک دمے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ گرماگا کشی دوزہ، یک دمے کشی گرماگا اور دگہ دمے کشی زمستانا۔ تو اے دم کہ گرماگا کشیتی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ گیشتر شما گندے کہ سک گرم بیت، اے ہما سبب ایں۔ اور زمستانا کہ سک سرد بیت، تو زمستانا ہوں اے سردی ءِ یک سببے آ ہمشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ دوزہ آ دمے کشی۔ تو چونکہ دوزہ سکیں گرمی ہوں ہستیں اور سکیں سردی ہوں اودا ہستیں عذاب صورتا۔ تو وقتی کہ دما کشیت زمستانا تو سک سرد بی۔ تو اے حدیث عظیم حدیث ایں۔ مومن مسلمان اس طرح ایمان کاری۔ آئی عقلا پتری نہ پتری، چطور ایں، چطور نہیں۔ وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا اور حدیث صحیح ثابتاں، گڑا مسلمان آئی سرا ایمان بیاریت اور آئی سرا یقین و صدق و باور بکن واجہ نبی صلی اللہ علیہ وسلم گپانی سرا۔